야오지야. الحمد لله الحمد لله نحمده ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته وعلماء ملته أهل سنته وأولياء أمته أجمعين. ما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ورفعنا
تمامی حضرات میں گزارش کرنا گزارش سمجھنے تو سمجھ کارڈیا کے پیش کر رہا جنہ سمجھو تو یہ سمجھو میں اہم حوال جبال کی تھی توجہ کرو تسی سارے حضرات تھوڑا ہو رہا ہے ایجر بردی اکی تسی آتے ہو رہا جلدی کرو جلدی ٹیم کے ساتھ اٹھو یار رائے چھوڑ رہا گیا اے مسجد پرو اٹھ کے آؤ کے آڈیا سونا جوان ہے دروازے باہر سنگی بہت سارے آئے پائے محبت والے وہ سمجھنے لگے جگہ نہیں تھی اگے آ جاؤ بھائی سارے ادھر آ جاؤ ہوں تھی اور کوئی بندہ کسی نہ آگے کہ میں جی آخنا آ گئے سارے اور جگہ بناؤ اجے تے مہمان آنے محبت کا جلسہ نبی دے عاشقاں دا جلسہ اور کملی والے دے عاشقاں دی آقا دی عظمت و شان کا جلسہ ہن جتنا محبت نال بیٹھے ہو نا جتنی جتنی محبت نے نبی پاک دے نال اس آخری محبت کا اظہار کرو سلام پڑھو السلام السلام علیکم خالق نے اپنے نور کا جلوہ دکھا دیا سب نور کو ملا کے محمد بنا دیا سب نور کو ملا کے محمد بنا دیا سارے پڑھو صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ دوشنبے کا دن تھا سحر کا اجالا کہ مکے میں پیدا ہوا قبری والا صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ یار اچھی آواز صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ والا یا محمد تیرے جلووں میں وہ لالا آئی ہے دیکھنے پر بھی میری آنکھ تمنا آئی ہے اور حق تعالی بھی کریم کیا بات ہے تھوڑی سبحان اللہ ساری دہڑی یہ کام سبحان اللہ یا محمد دو بندے بری اس ذمہ ہو ایک گونگا ایک ڈورا ڈورے تک پہنچتا نہیں کہ میں کی آ رہا گونگا بول نہیں سکتا باقی جس اتنا گونگا ہے نہ ڈورا ہے وہ گل کھل کے سنی بھی تھی کھل کے جواب آخو سبحان اللہ یا محمد تیرے جلووں میں وہ رانا آئی ہے دیکھنے پر بھی میری آنکھ تمنا آئی ہے اور حق تعالی بھی کریم محمد بھی کریم دو غریبوں میں گناہگار کی بنائی ہے
وسلم عليك يا صلى الله عليك يا ياسين کلام دے اندر اے آل سنت و جماعت دا قدیمی مدرسہ ہے اور اس دی بنیاد رکھنے والے حضرات آج قبرستان دے اندر لیٹے پئے ہیں لیکن میرے آقا نے فرمایا میرا امت ہی ہوئے کہ ترے کام کرے زندگی دے اندر علم پڑھے تے اگے پڑھاوے صدقہ کرے تے صدقہ کرواوے صدقہ بھی ہو جڑا اچھا ہے سب تو جاریا ایک پھر اولاد چھوڑے دے تو وہ اولاد جلی چھوڑی سوسا دعاوہ سکھاوے وہ دعا موتوہ سے پیچھے دعا ہی اولاد موتوہ سے پیچھے دعاوہ کرے سرکار فرما دے غلام میرا قبرج بیا ہو سی مدرسہ اے ویکھے ایتھے اللہ دا ذکر ہو رہا ہے وہ دے رسول دا ذکر ہو رہا ہے جس نے کا ایک بھی لائیے نا وہ قبر میں جلیٹے ہیں ثواب تے نکلوسا مل رہا ہے نوجوان آئے ہو کہ جے اے راجہ بابا اور انہاں دے دوسرے خاکی جان اللہ اے بڑی اسلے دوڑن جی انہاں بڑی محنت کیتی اور کس نے کس چیز واسطے انہاں دوڑ بھج کے محنت کیتی کہ اسی ایسی جاگ دا انتخاب کراں کہ جتھے ساریاں نسلاں خداواں بھی یاد کروں تے خدا دے پیارے مصطفیٰ نوں بھی کوئی بندہ یونیورسٹی واسطے جگہ دے دیوے کالج واسطے دے دیوے یا دیگر کسی قوم دی سہولیات واسطے یا انہاں دے بچیاں دے کھیل کود دا میدان بنا کے جگہ میدان دے دیوے تے لوکی ہوندیاں اودی پارٹی والے تعریفاں کر کر کے تھکدے نہیں او جی اساں گراؤنڈ مل گیا اساں یونیورسٹی مل گئی اساں کالج مل گیا ساڈا سکول اپ گریڈ ہو گیا میرے نبی دے غلامو اے دو جڑے ہور انہاں دے نال انہاں دے سارے اور بھی ہے لیکن نمایاں طور پہ اپنی زندگی بھی دوڑے کہ یار کوئی کا کالج واسطے کوشش کر رہا ہے کوئی سکول واسطے کر رہا ہے کوئی گراؤنڈ واسطے کر رہا ہے کوئی روڈ واسطے کر رہا ہے کوئی کس چیز سے آؤ کوشش کریے ایسی جگہ ہو رہے اس جگہ دل کے ایسا نظام ہو رہے کہ صبح بھی اللہ کا قرآن پڑھی رہے شام بھی اللہ کا قرآن پڑھی رہے میں تعریفی کلمات انہاں دی وفات تو بعد پہ آخنا بعض لوگ نا بعض میں خیال ہونا کہ جڑا بندہ موئے اگے بیٹھے اس دی تعریف کرے تے اے موئے اگے سامنے کسی دی تعریف کرنی اے ہندا شرم مل ہے ٹھیک ہے تو اے او مقام ہے جتھے صبح شام اللہ دا اللہ دے حبیب دا ذکر اس گل واسطے میرے نال تسی متفق ہو ساری چیزاں برباد ہو تو میرے نبی نے فرمایا یہ صدقہ جاریہ بندہ مر جائے ایہو جہا صدقہ کرے قیامت تک آکھنا نہ پے گے میرے واسطے دعا کرو دعا بندہ اپنے واسطے منزی سچیا جاریہ دا ثواب اس بندے بھی مل رہا ہے یہ ایسا عمل اللہ تعالیٰ اس عمل خیر دا ثواب جتنی بھی اہل محلہ ہے جنہاں بھی اس مدرسے سے نال خدمت کی تھی اس دنیا تو چلے گئے اللہ تعالیٰ انہاں صدقہ جاریہ دا ثواب نصیب فرمائے
جڑے سنگاں خدمت کر رہے اللہ انہاں دی رزق وچ عزت وچ عمر وچ اتحاد و اتفاق وچ محبت وچ مودت وچ بھائی چارے وچ اللہ کریم برکتاں نازل فرمائے اور اللہ تعالی شریعت دے شان کو محفوظ فرمائے اسی اہل سنت و جماعت دا اسی الحمدللہ اسی نبی پاک دا میراث پڑھنے بھی ہاں پڑھانے بھی ہاں سننے بھی ہاں سنانے بھی ہاں اب سوال ہے کہ میراث ہے کی اور میراث کیا ہو رہا ہے یہ وہ بندہ سوال کرتا ہے جڑا میراث دی محفل وچ بیٹھیا نہیں جو ہوے کلمہ پڑھنے والا کہ آوے میراث دی محفل وچ اور آ کے سنے کہ ایتھے ذکر ہو رہا ہے مصطفیٰ دی معجزات دا کہ دنیا والو یہ وہ مہینہ ہے ربیع الاول کا مہینہ وہ مہینہ ہے اس کی بارہویں رات آئی بارہواں دن آن لگیا رات جان لگی بارہویں رات شہری کا ویلا دی رات دے تیسرا پہرے اس وقت اس عالم دنیا دے اندر کفر و شرک دا راج ہویا بت پرستی دا دور دورا ہویا جہلیت دی انتہائی زندہ کر گور پیٹیاں نو کرنے والے درندے دا علاقہ ہویا اللہ نے اس انسانیت کی تقدیر بدلنا چاہی اللہ نے اپنا حبیب بی بی آمنہ دی گود وچ پیدا فرما دی میراد ہی ہے کہ بارہویں دا بارہویں رات آئی دن پارا آئے لگیا ربیع الاول دا مہینہ ہے کفر و شرک دا دور ہے بت پرستی دا دور ہے ماں دی عزت بازار فروخت ہو رہی ہے بیٹی دی عزت گلیاں بازار کے اندر فروخت ہو رہی ہے اور قوم قبیلے کی قمیض ختم ہو چکی ہے بہن بھائی کی قمیض ختم ہو چکی ہے مخلوق نے اللہ کا راستہ چھوڑ دیا پتا نے راستے اختیار کیے ہے اتنی جہلیت کے دور میں اتنے گندے لوگوں کے دور میں سمجھ آئی نہیں تسی قوم بھی رحم دے لو ونا تے اپنا پتر گندے لوگوں وچ نہیں پیجے گل تک سمجھ آئیے اپنا سجن گندیا دے حوالے گندیا دی مجلس وچ گندیا دے محلے وچ انہاں تو وڈا گندا ہور کون ہے کہ بے بیٹی پیدا ہو رہی ہے اور چھپ چکا کے نہیں سڑے آؤں گڑا کھوٹا جا رہے ہیں ٹوا لایا جا رہے ہیں کھڈا کھوٹا جا رہے ہیں یہ ماں سلام ذرا ہوں بیٹیاں زندہ تر غور کرنے والے بہن کی تمیز نہیں ماں کی تمیز نہیں اتنے گندے انہاں گندیاں کی تقدیر بدلنے واسطے خالق کائنات نے کرم کا دھتا دوشنبے کا دن تھا سحر کا اجالا کہ مکے میں پیدا ہوا کملی والا جنہیں پہلے ساؤں شروع تو ہے وہ تھے رکھ کے چھوڑ دے توجہ ہے آنکھوں سوال لوگوں میلاد کی آؤ سنی میلاد کس کو آتے ہیں میرے مصطفیٰ دی اکھ دا ذکر ہوئے میرے مصطفیٰ دے ہاتھ دا ذکر ہوئے میرے نبی دی میرے نبی دے ہاتھ دا ذکر ہوئے میرے مصطفیٰ دی پیشانی دا ذکر ہوئے میرے مصطفیٰ دی سینے دا ذکر ہوئے میرے مصطفیٰ دی انگل دے اشارے دا ذکر ہوئے میرے مصطفیٰ دی ودوہا چہرے دا ذکر ہوئے والرحل زلفا دا ذکر ہوئے مسلمانوں آؤ میلاد اس آخرے کہ ذات مصطفیٰ
مرحبا مرحبا توجہ ہے جی جڑے جڑے خفا ہو گئے آنکھوں سبحان اللہ سبحان اللہ جڑے خوش ہو بھی آنکھوں سبحان اللہ سبحان اللہ جی نانگے بھی تو بیٹھے پر کلندری سے حضور دی خوشی دی محفل ہے ہاں اے حضور دی دیوانہ دی محفل ہے ذرا توجہ کر سن اللہ تعالی نے کیڑی شان والا نبی عطا فرمایا کتنی شان ہے جی حضور بس خدا نہیں خدا نہیں مگر خدا تو جدا بھی میرا نبی خدا نہیں مگر خدا تو جدا نہیں اب تو جو کہا کوئی کچھ میلاد گئے میلاد تے گئے کی ہے او کے او تے آو یار میں جس نبی دا کلمہ پڑھے اس نبی دے ہتھاں دا ذکر ہے اور چلو جی ایک ایک کھانے دے ٹانگو تے ویکھیا جے تو قوم نسل لگی تے رنگ پر نا بدلا دیتا نا بدلا کے قوم پھسانے چاہا تے کل ویکھ کے رو جاؤ گے ادھا بھی پروگرام نہیں ہے قوم بھی سمجھ گئی 40 سال 100 سال تو سارے کوئی بھی راگ نہیں کوئی بھی راگ نہیں ہن تو سارے کدا دے مقصد بھی راگ انہاں لایا عید بھی راگ تو سارے لایا مقصد بھی راگ اوتھے لفظ عید ہے تہاڈا لفظ مقصد ہے مقصد اٹھاؤ تاں بھی میلاد ہے سبحان اللہ مقصد لاؤ پھر بھی میلاد مقصد ہٹاؤ پھر بھی میلاد عید لاؤ تب بھی میلاد اور عید دا لفظ تو پھر صرف پتہ لگیا میلاد وچ کوئی قصور نہیں میلاد دا کوئی قصور نہیں ادھر بھی میلاد ہے ادھر بھی میلاد ہے پتہ لگیا مولوی جی تیری نیت وچ فساد ہے تیری نیت وچ فساد ہے اللہ عمل دی توفیق نصیب فرما اے میں تواڈا ذہن بنایا اور کسی دن تے میری ترقی نے فیصلے گل کر رہا کوئی مولوی ہوئے میں عام گل کیتی کسی وقت مطلب ہے میں نمیلین نہیں کیتا میلاد ہے تسی اپنے نبی دی اکھیاں دا ذکر سننا چاہ جے ہو جڑا سننا چاہ جے پھر ایسے تے نہیں بول رہے سبحان اللہ پھر سبحان اللہ واہ سبحان اللہ کس نے ذکر ہوسی نبی پاک تو جو کر اللہ اکبر خالق کائنات نے ارشاد فرمایا میرے حبیب اکھ تیری اس اکھ دے اندر کمال میرا میرے حبیب اکھ تیری اکھ دے اندر کمال میرا میرے حبیب چادر تیری ہے چادر دے سجڑے وچ کمال میرا میرے محبوب زلف تیری ہے زلف تیری ہے چہرہ تیرا ہے ہاتھ تیرا ہے سینہ تیرا ہے جسم تیرا ہے ولادت تیری ہے میرے حبیب سفر معراج تیرا ہے آنا تیرا ہے جانا تیرا ہے اللہ فرمانے میرے محبوب اے ساری شان میں تینوں عطا فرمائی نے میرے اللہ جس نبی دا سی میلاد پہ پڑھ دیا روزہ دی شان کی وے اللہ فرمانے شان میں مختلف رکھیے کتھے میں انہوں کے قد جا قوم من اللہ نور و کتاب مبین
ਬਾਹਰ ਬਣ ਗਿਆ ਵਾ ਤੇ ਮੈਂ ਨਾ ਵੀ ਤਾਕਤ ਅੱਛੋ ਜੀ ਅੱਠੋ ਜੀ ਮੈਂ ਕਰਦੇ ਨਹੀਂ ਤੁਸੀਂ ਅੱਠੋ ਜੀ ਆਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਹੋਰ ਗੱਲ ਕੀ ਆਖੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਵਾ ਵਾ ਮੈਂ ਸਦਕੇ ਵਜਾ ਤੇਰੀ ਤਵਜੋ ਹੈ ਹੈ ਜੀ ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਮੇ ਮਾਬੂਬ ਦਿੱਤਾ ਉਹਦੀ ਮਿਸਲ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹਦੀ ਮਿਸਾਲ ਵੀ ਕੋਈ اللہ فرمایا میں تانوں بڑا سونا نبی دیتا
میرا محبوب ساری کائنات واسطے رحمت بن گیا میرا محبوب ساری کائنات رحمت بن گیا اسی پریشان ہو گیا پتہ نہیں کی کرنا ہے مولوی صاحب تے میں تو ساری پریشانی دے سکتا جو تسی اکثر واقعے پر میں اپنی پریشانی دے اظہار نہیں کرنا کیونکہ اسی اظہار کرن تے بڑی گل دور تک کھڑے ہوئی نہیں آپو سبحان اللہ آپو سبحان اللہ سبحان اللہ ساڈا نبی نذیر سبحان اللہ ساڈا نبی تائی